درود درابات شرپند چارو گوجدارو کا منا ایسا خاموش ارندو جاگا نشتے و شدراب سلامت باتت امروز بہار باتت گم گڑتی مگنداتت شرپند مرچی مارا یک لفظاں کی سرحال گون ما یہ سر گبجن مرچی میں سرحال گیرشت بزاں میموری و دوجرس بزاں ٹراما ہے وانشت ایک نگدی کس نے بہرگی کی مجھ سر گبجن گیرشت تو دوجرس بزاں میموری اینڈ ٹراما اسٹڈی وانشت مارا لفظاں کا چا نزدیک کا چا رگے موہا پجاری نیت مچانکی یا ذاتی دوجرس یہ ٹراما یہ نفسیاتی جبزگی و دود رویدگی سان و سراں پہمگو زانگ آترا مارا کار رہا بندیدن یا میں زاں تو دیداں کے شہار دیما لکیری کشی تو امی لکیر مارا ہمیں سوجا دن کہ گیرشت بزاں میموری کجام وڑا نفری بزاں انفرادی ہو مچاں کی جوڑشت جاگیری دروشما یک جاگہی چا دگے جاگہی سربند آسکن جنگ و جدل جنگ تاوان باری ہو لڈو بارے زمانگا وحدی ما گیرش تو دوجرس ہے وانشتا گوں بلوچی لفظاں کے آدھیں کا دیم پا دیم بکنے تا اے میں ذات تو پگرا گیش شائگان کن و مارا ایشوندند کے شاعر و نوشتہ کار گوتی ساچش تو نکانا چونیا راج دفتری ہو ذاتی دوجرساں بزن ٹرامہانی شونداریا کن اچونیا ہمیں ویلو کے سہانی یاد کا نگو شموشگے کارے جہگیریا کن تو لفظاں چطور نفر بزاں فرد دو ٹک کو قبیلہ ہان یاترا دل پروشیں جاورانی دیپان بوگو زندگ بوگے سکین ادن گیرش تو دوجرس وانشت بزاں میموری اینڈ ٹراما ہے اسٹڈی لفظاں کی نقد دو رویدگی وانش تو نفسیات ردا پریزتا شائگان بو کے یک پٹھو میدانے اگرچہ گیرشت وانشت ماں فلسفہ و لفظاں کے تہا انڈال چا قدیم آستن بلے بستمی کرنے گڑسر و آسکن اولو کاسٹ ویتنا میں جنگ و عید کے تاریخی دوجرس بزن ٹراما و جیڑانی وڑیں کسہاں پد زانشی نکانانی تہا گیرش تو دوجرس آسیں وڑیا ارزشت تہا گیشیت ای پڑا سیاہگ بزاں ٹیکسٹ رساں کو عزم پریچ کاریاں اوار کرنگے تہا گیشیت ای لفظاں کی نقدے نوکتریں منگپی نہیں آگاما گیرش تو دوجرسا دھیما بکنے وتی لفظاں کے نیمگا بیاہیں تا رامین و ریحان بورتا چیئے ندارک دیما کے شما یہ قصہ گوش داشتا عشق ہوتا شہران تا شہر ایوڑیں کہ بدھ کگنت گولانی تھڑیں تازی از پدا رنداں دورا کتک بازی کہ گوستک ریحانی سیاہ مزار تازی گڈا رامینا گران گپتک آزاما دروگیں گوائی زہرا یہ رندو لاشار جنگ شعر تہا یہ سرجمی کستے ہیں شعر ہیں اور پتشما گندے کے رندو لاشار 30 سالے جنگ قصہ دیما کے آروچا نگوس چندی روچ مقصد چاکرے در و دوچ مانگب تک سویل مندیتاں بشامی شپو لونج بھی تک صحب و روشنے روچ بھی تک اور رادی اکلا گرند بھی تک یہ سرجمی شعرہ شما فقیر شاہ دے پٹول پول کتگی کتاب میراث تہا وانت کت کنے ای جنگ ویل بلوچ پرارزشتیں قصہاں چا یکی و اشیے دل پروشیں جگستا کرن و زمانگاں بلوچی لفظاں کے تہا مانید گیرش تو دوجرس نگدی کارمرزی ای زانگو پہمگ آترا بتکند کے زہر و کاری و جنگ و جدل شاعری تہا چون گیرا رکھ بند انچو عملے جین دیگوں پرتگالیاں جنگ قصہ بھی بیت بالا چا قصہ بھی بیت کمبر قصہ بھی بیت آنیے چا شیموری دے دستا چاکرے پا
پچگرے قصہ بیت یہ کلے جنگ و جدل سست و سید لڈ و بار گوں جفزگی و نفسیاتی جیڑگاری کشکا دوچار کپن آدھی زمانہ کے ماہی کلے شیراں وانے لڈ و بار کشت و کوش و تاوان و دجرس ہے بزن ٹراما ہے نقش و نشانہ پیش دارن چا گیرش تو دجرس کار مرزیا مردم ہی اٹکل جت کن کہ امی زمانہ کے شعر کجام وڑا کارستانی پرشتگی یا تو پداوتی ڈی ہے نقص و تاوان چون کسنے ندارہ کشی کنک بتگ ہمیں شعرانی تھا آگا ما شاہ لچہ کار ملا فاضل طوفان لچہ گیرش تو دجرس ہے بزا میماری اینڈ ٹراما اسٹڈیز ہے وانشتے نگاہاں بچاریں تا امی کسی طوفان دردناکیں کھل ندارگ چمانی دیما کسی پدر بند کشے ہی مرچگیں واقعہ ویلی ناگمانا ہر گورا شاہکور گیا بیں پرشتگن ملا فاضل شعر ناگمانا ہر گورا شاہکور گیا بیں پرشتگن من لداں سالوس و اشکال و پلنگش کشتگن و گریشگانی اجدیائش چا دیاراں کشتگن گریشگانی اجدیائش چا دیاراں کشتگن چھپ راست مردانی سلوات و منادی رستگن و تحت و بالشتاں پری پیکر چا واباں جستگن تحت و بالشتاں پری پیکر چا واباں جستگن سردراؤ پاد شپادا دیم پکواں ربتگن مرد کامداریں ناکام چا حیالاں گشتگن مرد کامداریں ناکام چا حیالاں گشتگن آن زمان اگلوں نکیرت دل ملولت آتریں او چد دیار پیچاں ملاں جوار کت امام زریں او ملگزار ہاپا نشتگ شار و ہاپ بند میزریں ملگزار آپا نشتگ شار و ہاپ بند میزریں گلشنیں بازار و حالم کسر و ماڑی خیبریں چندہا اورو ہزار نازیں کنیزک چھاکریں او دل رباہو چھم ہمارو کلی بانک درم گوریں کونٹ و تلی ہو گلیم و پلی نالدان زیوریں ہو گجرات بندیں لئیپو جلو گالی بیگوریں او ترشت لوہی تھاس و تلی کرشو کدہ ہاپوریں او باز مڑا دارو غنی ہو زرزوال ناماوریں کار سری جبتو غلام و رئیس و دکان بزگریں باز تواندارو غنی و میر و کہدہ بہتریں و حلق گولو لانگ ہو جادو گرو اور ساحریں ہاں امی وڑا مبارک قاضی و امی زمانہ کے مرد میں بھلے اگر ماں آئیے شاعریہ گیرش تو دجرہ سے وانشت آدیں کا ایر بکنے تا امی زمانہ کے چست و ہیرو ویلانی پدریں عکس مارا آئیے شاعریہ تہا دست کپن چو بلوچی ماں شاعریہ سرجمہ بچاریں ماں آگاں کہستے ہیں گیرش تو ٹراما ہے ردا شنہ ہیر بکنے بعض شعر مردست کپید نرور مبارک قاضی بالا چھے لچھے نیمگا رویں کہ وانا کرزی یہ لہتی بند من شمدی ماں وانا کہ یہ زگریں ہون کہ آجو یہ راہا شلانند یہ ہونا کھیب موکیت یہ ہونا کھیب موکیت یہ سہریں ہون کہ چو کانچے کندیلا بلانند یہ سہریں ہون کہ چو کانچے کندیلا بلانند یہ ہونا کھیب موکیت بیشتیں گلزمین مجتی اکھے شوازہ بیشتیں گلزمین مجتی اکھے شوازہ منی پلیں شہیدانی ما جہدا رتکگیں ہونن پگل باغیں وطن ماتا زکاتن پگل باغیں وطن ماتا زکاتن
گنجندے ذاتا امگرنچیں ویلیا کازی لچہی چھندن آئیا کس نے سیل بکنت بچارت کیا ہا کس نے ذاتی گیرش تو ٹراما ہے کس نے ردا کے چا زندے جہل و برزاں بیرگاں دور بلے کھسا نبیت باور تنیگا کہ توچا دیدگاں اندیم بتے زہیر وارن بزیں بداں میں سائگ ملوریں بے تو قبریں لوگے چچک آ بلبل ہنگتا صحبے سراکیت مدام تو گشت چونے وشیں توارے پدا ترپشین لمبو برکنانن پدا بے موسمات کگ ستمبر عبید کن سرجمیں چاگرد جنت امی ڈولا گوزنت ہے سال و ساحت و سال امی رنگا زباریں روچ کنزن مانت گوستگیں باری گو نوبت گوستگیں یا تو گیرانی صحابہ قاضی شاعری یک انچیں مردم یہ ریکھاڑ درو شما چارگو تپاسک بیت کے نقصو تاوانا پدوتی مارشتے استمانا پدا چنگو نظارگے جہدائیں. دوستا بلوچی شاعریہ نفری بزن فردی دجرس صدمہ یا ٹرامائی تو گشت کنے و نفسیاتی گیرش تک ما چاریں بعضیں شاعر وتی ذاتی نقص و تاوان دلپروشی درانڈی ہی و درپدریے بنگپاں شعر کشی چوشیں مثال مارا باز دست کپی دی کلیں ساچشت گو نفری دجرس ٹرامایا صدمہ ہے بنگپا بند شاعری گو بنی آدمہ پیشاہو کے غم وشی ویلو کسہاں درنگازی چریشیا شاہرو وانو کا چہار شبین چیدگو ندارک کشی پارستہ گرانے وحدو سہتانی سرا دو آرگ نگائی شانک دیگو چارو بچارے موہ رسید. لڈو بارے باروا شہلت چکار ملا فاضل شیراگا ما گیرش تو دجرس بزا میموری اینڈ ٹراما ہے ٹراما اسٹڈیز ہے کالبہ ہیر بکنے اور تمہارا ہمیں ندارگ چھوش گندگا قائم شعر تو کشمہ دیستکت کنے کہ شہلہ چکار ملا فاضلہ وتی گیرانا چون ظاہر کو تک کہ کرگی زینش کشتو زینش سج تک ماپلش پلیں پدرم گوریں کھاڑاں کج تک ماپلش پلیں پدرم گوریں کھاڑاں کج تک پا امیر مرگا قریشاں جاج تک منزلاں ساسارش کتو صحباں لہجہ تک او دیمش پا سندو کچیو سبیش کتگ او منجگیر سالے نشتگو زیدش سیل کتگ ماں جگین سالے نشتگو زیدش سیل کتگ گڑسرا رندانی دلا دلی محل کتگ گڑسرا رندانی دلا دلی محل کتگ یہی کس نے لڈوبا ریما زمانے کے شاعریتوں کا کس نے ظاہر بو گائیں گندگ بو گائیں جنگے کس نے ندارک شاعریتوں کا ہم کس نے مدیسکوت کنے ملا فاضل شاعریتوں کا چھدگے رندانی رگاما عالی ڈگار و میترے تبلاں گر تک وشنامی توار سیسد و شست و شش نوابی کشتک کہار مردی چھاریں تک وتی چاروچی بہار و گونشما کب تک گڑسری ناموسو میار یا کہ آگم دیمترہ رویں ہم ملا فاضل شاعریہ کے استوانے اور بانڑی کب تک لشکرے دراجا او چل پنچ مردی کشتگ چر راجا او تیگی من راستی پنجگا گب تک چل پنچ مردی دست وط کشتگ دیں پا دیمت گو شہنشاہ یہ بچار ایک ندارگی تو ودی گیرش مطلب گیرانی تو کا میموری یہ تہا یہ چیز کس نے ظاہر بوگا گندگ بوگا گو گیرش تو دجرس ہے وانش تے دیں پا دیمیا شیموری دے شعر وانگا گوشے شیموری دے جن دے جاور میں دیما ودی بن
شیمرید گوشید که تنگ دلا من که چاکرا کاٹاری جتگ سی گوشید تنگ دلا من که چاکرا کاٹاری جتگ چاکرے کاٹار منی دلے پھلا لگ تگ چاکرے کاٹار منی دلے پھلا لگ تگ ٹھپ روپوشن کے بے قراریں درد کنن ظاہر بتینن محرماں درمان کتن اندریں ٹھپاں کے گمگماریں درد کنا پشمے زیمی گو دواہن دراہ نبن ٹھپانی درمان آن گلے پلیں کھندگن یا آنیے دلے چیالاں گوش بدارت چیوشی منچگما پیر بیتگاں سیو دویں سال گوستگاں منی بود ڈکویں تھچک بیتگاں زلف ماہپراں لیمرتگاں گجگیں نحال ایر مرتگاں یا مہناز کس نے شعرہ بچارت کہ مہناز اپوگ وادی پا رپ کو ہنر مہنازہ بیڈ بندیت او بہتام جن او شہداد مہنازہ مان بندیت او جن تو مہنازہ ما روچاں چون گیر کاریت شعر دروشما تے کہ تو گونا برے کنگرات کے پورا من ندارگا کہتے ہیں بہتی گیرانی تہا گیرا گئے یادانی تھا تو گونا برے کنگرات کے گنگرانڈانی برنگنی ونگاں 10 جتی ملے رتکگیں واگاں تو کاپری پرچنڈے منا داتے مازار دوستو دشمنے تو کا دردوں منی لوہارے سرا کپتے ہیں جہلا منی گمزی بارگیں میانا برز منا دکانے گورو ہاراں جت منا بوری برستگیں چابک پما مستیں لیڑواں شرن پاما ٹیو ٹمبری چکاں یا ما بدکاریں اتھائی گاں نے منے مہنجانا دنانی گاں ودی کے شہداد کس نے مہنازہ جن تو ای شعر آئی ہما یاتا پھر رینیت لفظاں کے تہا گیرش تو دجرہ سے وانشت لیکا یک رہبندی چیزی کے ایک گپے گشوا رکن کہ لفظاں کی نکان چطور گرانے تجربہ کو گیرانی جہگیری یا کہ نمائندگی یا کن لہتی وہ دن کہ ای بہرہ کے سارا بعض دلگوش داری دیا گو تک میں لفظاں کے تہا ورنہ بلے دگے لفظاں کا انتہا دری لفظاں کا انتہا یہ کیسے ہستے ہیں دوجرس تھیوری بزن ٹراما تھیوری ای محلو کو چاگردہ ترسناکیں ویلو کے سہانی نفسیاتی و جفزگی سانو اثراں سرپدو پہمگے فریم ورک کیدن شن سرما پیسرا گپ جتا بلے میں یک کا شنگی شینا اواریں گیرشت بزن کلیکٹیو میموری یک ٹولی یک ٹھکی اواریں یا تو گیرو تجربہ گاں کے آہانی پجارے ردو ما کنن او گوستے باروا زاں تو سرپدی دین آکستیں ہواریں گیرشتیں دودو ربیدگی گیرشت کے گیرا رکھ بند کلچرل میموری اما رہ بند کے آہانی تہا دودو ربیدگی تہارو دروشم رسم و را گیرش تو کھیلواں تا پدریچاں یک پدریچہ تا دگے پدریچہ بار تو سرکت مچاں کی ہو نپری گیرشت کلیکٹیو اینڈ انڈیویجول کہتے ہیں میموری نوشتہ کار اما کے نگدکاراں ای شوازے کے جہدہ کنند یہ ردا کہ دوجرہ سے تجربہ ذاتی دروشما بزاں نفری گیرشت تو مچاں کی گیرشت چطور سانو اثرہ چاگرد سرا آہانی سانو اثر چاگرد سرا پرہشانن نوسدو چلو اب تے سندو سید گوریچانی ایشیائے راج دفتر درستانچا مسترو ارزش داریں ویلن او اشیاوتی سانو اثر اردو لفظاں کے سرا ہوں دور داتا گند ای سرا بازیں کسی نوشتہ کارا نوشتہ کتا نوشتہ کارا سستو سیدہ حبید لڈو بار جنگو چوب لٹو کٹ او تاوان بارانی قصہ نوشتہ کتا گند پدر ورا اردو نامداریں فکشن نویس انتظار حسین بستی
ناول ہے وہ ایدگے آزماک بنی آدمی پجارے تاوان سست و سید نفسیاتی سان و اثرہ پدر کرن امی رنگا قرۃ العین ایدر آگ کا دریا باز نامداری کسی ناولے امی 946 پشدرا نویسک بتک کہ امی سست و سید دجرسا پدر کن تو امی رنگا منیر بادین یہ قسم بلوچی لفظاں کے تا شالے گلیں بازار باز کسی نامداریں آئیے ساچش دے پدگیرشت بزن پوسٹ میموری پدگیرشت لیکا امی حیال و ڈکانی دجرسا رندی پدری چاہتا سرکن کیا ہاں آ چیز نہ دست کن اردو لفظاں کے تا معاشیہ جوانی وڑیا دست کنے کہ 946 پد امی نوک پدری چطور امی دجرس سے وارث جوڑ بھی حالانکہ آ وط ہمیں ویلو کے سہاں وط گون نبت کن شمس الرحمن فاروقی ناول کئی چاند تے سر آسمان گیرشت کوہنی تحتال اترانگ تاریخی قصہ ہو ویلانی جوزگی دودمانی سانو اسرم سہرا او پدر کن نیلو پر امتیا 979 ایران آشوب پشدراوتی تھیسز نوشتہ کو تگب 979 کس نے زمانہ کے یہ قصہ ہوتی ایک ناول یہ تھا کہ اس نے ٹراما تھیوری ردا کہ اس نے نوشتہ کو تک کہ ہاں بعض پرارزشتیں یا کہ اس نے ناولی کہ امی ناول 2021 کا یونیورسٹی آف مشیگن انگلش ڈپارٹمنٹ نیمگا شنگو تالان کھنگ بودتا گیرشت تو دجرس وانشت ماں لفظاں کا نگدے یک باز رہ بندیں بارگی شعبہ کہ گیرش تو دجرس میانا گرو چلیں امگرنچیاں شوازی وانش تھے بزا مطالعہ ہے ای بہرگ ای گپے پدگیری اکن کہ لفظاں کی سیاہگ چطور دردناکیں ویلو کے سہانی نپری او بچاں کی یا تو گیرانی جاگیری گوناب کشی ہو شکل و دروشما پدر کن تو امی جاگیری دجرسو اشیے سان و اثرہ دودمانی ارزشت باروا میں پہمو زانتا چطور اس نے تکان سرکن شرمندہ عشت میں مرچی سرحال شماگا میں چینل سبسکرائب نکتا تیشیا لما سبسکرائب بکنے مشوائے گپے گشینگ لوٹن کی شتہا میموری ہے آترا کہ اس نے گیرش تے گالما کارمرس کو تگا وہ پس صدمہ و ٹراما ہے آترا دجرس کہ اس نے کارمرس کو تک بلوچی زبان نامداریں نوشتہ کار زیا بلوچ داتگیں ہی گالبندن من گو آوائی محنتا کہ اس نے شمع دیما وانگا انتے اور شمع دیما شنگو تالان کو تا ایک اس نے نگدی رہبند سارا تاوکھیں مراگشہ وطی کا اس طرح سا خاموشہ موکل بھی دید پاکیں آوندے میار باوٹی